وقت ڈھلݨ دا ہک اشارہ ہے۔ واہ واہ۔ وقت ڈھلݨ دا ہک اشارہ ہے۔ دوستیں دا ناراض تھیوݨ۔ واہ واہ۔ وقت ڈھلݨ دا ہک اشارہ ہے۔ دوستیں دا۔ دوستیں دا ناراض تھی ونڄݨ۔ واہ واہ۔ اے وݙے ظرف دا تقاضا ہے۔ اپݨی کاوڑ کوں آپ پی ونڄݨ۔ واہ واہ۔ اے وݙے ظرف دا تقاضا ہے۔ واہ واہ۔ اپݨی کاوڑ کوں آپ پی ونڄݨ۔ اور اڄ ٹکر پئیں تاں ݙو پل ادھارے چا ݙے۔ واہ واہ۔ اڄ ٹکر پئیں تاں ݙو پل ادھارے چا ݙے۔ چار میکوں سݨا، ݙو میݙیاں سݨی ونڄ۔ مرے مریندا تیݙا قیمتی وقت ہے۔ لوک ہوندن تیݙے انتظاریں دے وچ۔ لوک ہوندن تیݙے انتظاریں دے وچ۔ گردش وقت دی دھن وچ۔ ݙوہیں دھملی ڳئے ہیں منیندا مگر۔ زر زمانے دی ازلی ضرورت تاں ہے۔ دوستی توں زیادہ ضروری تاں ہے۔ فوجی صاحب، گردش وقت دی دھوڑ وچ ݙوہیں دھویج ڳئے ہیں منیندا مگر۔ زر زمانے دی ازلی ضرورت تاں ہے۔ دوستی توں زیادہ ضروری تاں ہے۔ دوستا، زندگی بے وفا چیز ہے۔ کیا پتہ کیندا وعدہ کتھاں مک ونڄے۔ دھڑکناں رک ونڄن، چلدا ساہ سک ونڄے۔ اے وی ممکن ہے اے وقت ول نہ ملے۔ توں تے میں نہ ملوں یا اے پل نہ ملے۔ اے وی ممکن ہے اے وقت ول نہ ملے۔ توں تے میں نہ ملوں یا اے پل نہ ملے۔ دوستا، ہک ایہا عرض ہے تیں کنوں۔ منہ محابے دی بے رحم دنیا دے وچ۔ دلوں نہ سہی چلو ایویں رسماً سہی۔ مل ونڄوں جے کتھائیں تاں الایا چا کر۔ کجھ سݨی ڳیا کر، کجھ سݨی۔ واہ واہ۔ وقت ہوندا ہا جݙاں آن پکڑدا ہاویں۔ توں میݙی آس، میݙا آسرا ہوندا ہاویں۔ توں میݙے سݙ تے وی ولدا نی ݙیندا میکوں۔ پہلے پہلے تاں اشارے ہوندے ہن۔ اور ہݨ پتہ لڳ ڳئی جو پنج انگلیں برابر کائنی۔ واہ واہ۔ میں جو آہدا ہمی تیکوں نہ منیندا ہاویں۔ صرف جوہری کوں پتہ ہوندی ہے ہیرے دی قدر۔ واہ۔ توں میݙے نال جݙاں ہاویں تاں کینجھا ہاویں۔ صرف جوہری کوں پتہ ہوندی ہے ہیرے دی قدر۔ واہ۔ توں میݙے نال جݙاں ہاویں تاں کینجھا ہاویں۔ اے محبت ہے، اتھاں نندر حرام ہوندی ہے۔ اے محبت ہے، اتھاں نندر حرام ہوندی ہے۔ او ٻیا وقت جݙاں عیش دا چمدا ہاویں۔ اے محبت ہے۔ اے محبت ہے، اتھاں نندر حرام ہوندی ہے۔ او ٻیا وقت جݙاں عیش دا سمدا ہاویں۔ 33 سال میݙے ٻاجھ لنگھا چھوڑے نی۔ 33 سال میݙے ٻاجھ لنگھا چھوڑے نی۔ توں تاں روٹی وی میݙے ٻاجھ نہ کھاندا۔ ہݨ کیہاں دھاڑ ہے، پھٹکار ہے، واکاں ہن۔ توں محبت کوں تاں بکواس سمجھدا۔ اور توں تیݙے نال الاوݨ کیتے دل آہدا ہا۔ ٻی طرح وچ زمانے کوں ݙیندا ہا۔ توں میݙی آس، میݙا آسرا ہوندا ہا۔ با وفا ہک یار ہا، ہݨ نہیں رہیا۔ ٻہوں زیادہ پیار ہا، ہݨ نہیں رہیا۔ میں وی تنگ ہم پیار دی پوجا کنوں۔ یار وی لاچار ہا، ہݨ نہیں رہیا۔ جی چھٹا ہر روز دے جھیڑے کنوں۔ واہ۔ روز دا تکرار ہاونی۔ زندگی کوں آکھ آیاں الوداع۔ سر میݙے تے بار ہاونی۔ مل ونڄی تاں آکھ ݙیویں یار کوں۔ واہ۔ او جیڑھا اعتبار ہاونی۔ آخری ساہ تاݨی تݨدا رہ ڳیاں۔ واہ۔ ٻہہ کے پاݨی تار ہاونی۔ واہ۔ بخت ہا تاں یار میݙی جھوک تے۔ واہ۔ بھیڑ ہئی بازار ہاونی۔ ہک دیوانہ میں نہ ہم یوسف دا۔ واہ۔ جڳ اوندا شاہکار ہاونی۔ ہفتے وچوں ہک رات میکوں دان کریندے۔ او شخص میݙی ذات تے احسان کریندے۔ آندے وی الاوݨ دا تکلف نی کریندا۔ ویندے وی میݙے نین پشیمان کریندے۔ میں منگدا جیندی زندگی لو ݙینہہ رات دعائیں۔ واہ۔ او جاری میݙی موت دے فرمان کریندے۔ میں منگدا جیندی زندگی لو ݙینہہ رات دعائیں۔ واہ۔ او جاری میݙی موت دے فرمان کریندے۔ واہ۔ میں ایویں رکھے خیال اوندی مونجھ دا یارو۔ واہ۔ مردے دی حفاظت جیویں غستان کریندے۔ ݙرپوک ہے، بزدل ہے یا کمزور ہے یوسف۔ یاریں دے کیتے جان تاں قربان۔ ہفتے وچ ہک رات میکوں دان کریندے۔ او شخص میݙی ذات تے احسان کریندے۔ جو اکھیاں وی بھرکیج ویندیاں ہن، سر وی۔ اکھیں وی بھرکیج ویندیاں ہن، سر وی بارا لڳدے۔ رات کوں تیݙی مونجھ تے میݙا ݙاڈھا کارا لڳدے۔ وانجھے ݙاند کوں چھمک مارݨ کہیں دا دل نی آندا۔ گھر تنخواہیں ݙیوݨ والا پتر کیا۔ وانجھے ݙاند کوں چھمک مارݨ کہیں دا دل نی آندا۔ گھر تنخواہیں ݙیوݨ والا پتر پیارا لڳدے۔ اپݨے آپ دا قتل کرݨ مشکل ہے تے نہیں وی سہی۔ واہ۔ بندہ بزدل نہ ہووے تاں لالا سارا۔ اپݨے آپ دا قتل کرݨ مشکل ہے تے نہیں وی سہی۔ واہ واہ۔ بندہ بزدل نہ ہووے تاں لالا سارا لڳدے۔ واہ۔ میں وی اوندے باجھوں بھوئیں دا وادھو بندہ ݙسداں۔ او وی میݙے باجھ اسمان دا۔ میں وی اوندے باجھوں بھوئیں دا وادھو بندہ ݙسداں۔ واہ۔ او وی میݙے باجھ اسمان دا ٹکڑا تارا لڳدے۔ او وی شاید بھل ڳیا ہوسی ساݙی جھوک دے رستے۔ او وی ہݨ اوں دریا دا دور کنارا۔ او وی ہݨ اوں دریا دا دور کنارا لڳدے۔ تیݙی ذات سوا کائنات دے وچ کہیں ذات دی نوکری نہیں چلدی۔ ساہ سکھ توں سردے سرد سکرات دی نہیں۔ چا گھنسوں کاسے واقف ہے حالات دی نوکری نہیں۔ زندہ باد۔ تیݙی ذات دے نوکر ہیں یوسف۔ بھل سڳدن یار وی یاریں کوں، اساں تیکوں ݙیکھ کے ڄاݨ گھدے۔ اساں ݙیکھ گھدی اوقات اپݨی، اساں اپݨے ماݨ کوں چھاݨ گھدے۔ ساݙی یوسف الفت ݙیکھ تاں سہی، ساݙی سوچ سمندر تاݨ گھدے۔ تیکوں منہ پرکھیندے وقت لڳے، اساں کنڈ کوں ݙیکھ سنڄاݨ۔ اساں سیت دے سڑ ڳئے ٻوٹے ہیں، ساکوں ٻل کے پاݨی لئے کائنی۔ ساکوں ہار دے ہتھ چموائے ڳئے ہن، اساں جیت دے جشن منائے کائنی۔ پر اساں بر تھئی جھوک دے واسی ہیں، ساݙے کوئی وی حق ہمسائے کائنی۔ اساں یوسف موت دی چس چیسوں، ساکوں جیوݨ تے گر ہے۔ ہتھ کپی۔ ہاں۔ ساکوں غربت چیر چتھیر سٹے، ساݙے جسم دیاں لیراں ہو پئے۔ او کائنی خواب وچ خواب جھکے، او ݙیکھ تعبیراں ہو پئے۔ اے مندریاں اپݨیاں واپس گھن چا ونڄ، تصویراں ہو پئے۔ ہتھ اݙیے یوسف او لاتھن، بدبخت میں۔ فقیراں کوں موت۔ واہ، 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 زندہ باد، زندہ۔ بس نا۔ توں میݙے نال کیوں ٻولیندا پئیں؟ ہاں، ونڄ پیار دا پاندھی پندھ کر ونڄ، ݙیکھ کاج اندھاریاں۔ واہ، واہ۔ گھر ݙیکھ اڄڑدے اف نہ کر، محبوب نداریاں اوکھیاں ہن۔ اے کھیݙ کھݙاری ٻہوں کھیݙن، ایں کھیݙ دیاں واریاں اوکھیاں ہن۔ سر بچ ڳئی ونڄ خیراتاں کر، نہ ولݨ دے ݙیہاڑ کتنے ہن۔ ہاں تے مونجھیں دے پہاڑ کتنے ہن۔ ساݙی گردن نویج ڳئی ہے سئیں۔ واہ۔ ݙس غلامی دے ہار کتنے ہن۔ اور اے تاں او ہن جیں سامݨے ماری۔ واہ۔ کتے کندھری دے پار کتنے ہن۔ اے تاں او ہن جیں سامݨے ماری۔ واہ۔ کتے کندھری دے پار کتنے ہن۔ واہ۔ توں میݙے نال کیوں ٻولیندا پئیں؟ ٻول تیݙے ادھار کتنے ہن۔ میکوں ݙیکھے تاں کھل کرئی آندے۔ واہ۔ شودے عاشق خوار کتنے ہن۔ میکوں ݙیکھے، ہائے ہائے۔ میکوں ݙیکھے تاں کھل کرئی آندے۔ ہائے۔ شودے عاشق خوار کتنے ہن۔ واہ۔ اور موت کتنا سکون ݙیندی ہے۔ واہ۔ زندگی وچ آزار کتنے ہن۔ واہ۔ دشمنیں دی بھیڑ وچ یوسف۔ واہ۔ کیویں پرکھوں ڄاݨ کتنے ہن۔ واہ۔ نہ ولݨ ݙیہاڑ۔ زندہ باد۔ مہربانی میرا۔